استاد ڳجهار ته چئي ٿي، عورت جي جسم ۾ اها ڪهڙي شيء آهي، جنهن کي هو پاڻ ڪڏهن به نٿي ڏسي سگهي؟ هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واهه سائين واهه. عورت جي جسم ۾ آ. عورت جي جسم ۾ آ. ڪهڙي شيء آهي اها جو عورت ڪڏهن به ڏسي نٿي سگهي؟ اکيون. بچي. مغز، دل، دماغ. اڃا بچي سائين. اڃا بچي. بابا عورت پنهنجي منهنجي خيال ۾ ته عيب نٿي ڏسي سگهي، عيب پنهنجا. اڃا به اچي سائين. جي هو پنهنجي مستي ۾ هوندي آ ته آئون هيئن به ڪيان هيئن به ڪيان ۽ هو پنهنجي سوچ معنيٰ هڪڙي مٽايو ٿي ڇڏي ته بس دٻ ڦوج لڳي پئي هوندس جيڪا به شيء معنيٰ من ۾ ايندس ته اها ڪري ويٺي هوندي آ. سوچ جا عورت کي عقل پنهنجو نٿي ڏسي سگهي عقل. عقل به نٿي چئي اڃا به اچي. اڃا به اچي. اڃا به اچي. ڪهڙي شيء آ عورت جي جسم ۾ جيڪا هو پنهنجو پاڻ نٿي ڏسي سگهي. نٿي ڏسي سگهي. متان ائين ته ڪونهي جو هو پنهنجي پاڻ جي مثال سٿرائي يا صفائي ها جا لک جا پڙهه جا ائين سمجهه پنهنجي ذميواري کي هو نٿي ڏسي سگهي يا هو ذميواري پنهنجي محسوس نٿي ڪري. اڃا بچي ذميواري به ڪونهي بچي سائين. اڃا بچي. بچي. واه سائين واه عورت جي جسم ۾ ڪهڙي شيء آئي آ جيڪا هو نٿي ڏسي سگهي. نٿي ڏسي سگهي. متان نونهن ته ڪونه ٿو چئي نونهن جا ڪپڙو جا لٽو جا پنهنجو خيال جا ننڍي وڏي جي عزت وارو خيال رکڻ نٿي ڏسي يا نٿي ڪري عزت جو. بچي سائين اڃا بچي عزت جو به خيال ڪري ٿي پر اڃا بچي. اڃا بچي ڪهڙي شيء آ جا عورت پنهنجي متان پٺ عورت پنهنجي پٺ نٿي ڏسي سگهي، پٺ. اڃا بچي. متان هي سئيڊ جا پاسو جا مثال ڪو کڏو يا ٿاٻو جا اهو مثال نٿي ڏسي سگهي، بس جتان آيو ڀيڙ جا لوڙهو ڊنگر تان به چڙهيو ٿي وڃي ائين ته ڪونه ٿئي. اڃا بچي، لوڙهو ڊنگر تان به نٿي ٽپي، بچي. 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 پنهنجو نڪاح ڀلا. بچي. طلاق. طلاق به ڏسي ٿي سگهي، بچي. بچي چئي ٿو بچي. عورت ۾ اها ڪهڙي شيء آهي جيڪا پنهنجو پاڻ ۾ نٿي ڏسي سگهي، نٿي. ائين ته ڪونهي جو پنهنجي روح کي نٿي ڏسي سگهي، روح. اتي رک هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي، روح. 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 استاد واه. واه سائين واه واقعي نه ڀائي. واقعي لڳي تاڙي. واه سائين واه واه سائين واه واقعي عورت پنهنجو روح ڪٿان ڏسندي. ڪٿان ڏسندي. جيئري نه هوندي ته ڪٿان ڏسندي. ڪٿان ڏسندي. تمام لاجواب سکڙي پيارا دوستو وڊيو توهان کي سٺي لڳي ته هن وڊيو کي لائيڪ ڪمينٽ اڳتي شيئر لازمي ڪندا ۽ اسان جا کوڙ سارا اهڙا سوال توهان کي روزانه جي بنياد تي ملندا ته هن وڊيو کي لائيڪ لازمي ڪندا سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.